کمی کرداریں نال ݙکھیندی ہے، بھئی کردار ݙس۔ رنگت دی کیڑھی ڳالھ ہے؟ توں ذرا 14 صدیاں پچھوں تے دید تے مار، ایݙے ݙیکھ، کندھ نال کندھ ہے۔ نبی دا قریبی رشتہ دار ہے، ابو لہب ہے۔ لہب پتہ ہے کینکوں سݙیندن؟ بھا دے انگارے کوں سݙیندن۔ جیویں بھا دا انگارہ ٻلے، ایویں ابو لہب دا چہرہ ٻلدا ہا۔ اتنا ظاہری طور تے گورا، نبی دے قرب وچ ہے، کندھ نال کندھ ہے، نبی دا رشتہ دار ہے، لیکن رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ نصیب نہیں تھیا، نبی دی شریعت نصیب نہیں تھئی، نبی پاک دا نور نصیب نہیں تھیا، سایہ کرم نصیب نہیں تھیا۔ بھاویں قریبی ہے، بھاویں گورا ہے، بھاویں کندھ نال کندھ ہے، ابو لہب جہنم دا ٻالݨ ہے ہمیشہ ہمیشہ کیتے۔ لیکن اݙوں ݙیکھو، رنگ دا سانولا ہے، زبان چچڑی ہے، قوم دا حبشی ہے، ہوٹھ موٹن، حبشے وچوں ٹر تے آئے، جینکوں نبی پاک دی پاک رحمت دی چادر نصیب تھئی ہے۔ حضور دے دین نے جناب سیدنا حضرت بلال کوں عزت دے پٹکے پوا تے کعبے دی چھت تے کھڑا تے بانگاں ݙیوائن۔ دل ہک دربار دا ہیلک تھئے، ٻئے پاسے اݙرݨ نہیں ݙتا۔ ہتھ جوڑ کرہیں جی سئیں آکھے، ول سر کوں پھنڈرݨ نہیں ݙتا۔ ایجھی عشق دی تاݨی تݨ چھوڑی، جو اڄ تئیں ادھرݨ نہیں ݙتا۔ ایہو خوشتر پاک بلال تاں ہے، جئیں سجھ کوں ابھرݨ نہیں ݙتا۔ ساݙے وستی عارف والے پاسے ہک برادری ہے، میں اوں برادری دا ناں نہیں گھندا۔ دھی پرناوݨ کنوں پہلے رقبہ پتریں کوں یکا چڑھا ݙیسن۔ پوری قوم ہک ادھ نا۔ میرے واسطے کوئی انتظار نہ کرائے، ختم دا سامان چاہیے، میں ڳالھ ویسے مکیندا پیاں۔ ہݨ آپ اندازہ کر بھائی، توں آپ ݙس بھائی، دھی پرناوݨ کنوں پہلے رقبہ یکا پتریں کوں چڑھا ݙتا۔ وجہ ہے بھئی دھی تے ݙیندے پیسے، ولا رقبہ ہی کیتی ونڄے۔ ہاں، سیاݨا ݙیکھ، دھی جو ویندی پئی ہے بھئی رقبہ ہی نال کیتی ونڄے۔ کیڑھا ہے رقبہ؟ توں ہی رقبے دا مالک، تیں کنوں پہلے تیݙا پیو ہا، ہیں کنوں پہلے تیݙا ݙاݙا ہا۔ اے تے مسافر خانہ چلݨی سرکار ہے۔ توں اپݨے کنوں کجھ نہ ݙے، لیکن جیڑھا حق رب رسول ݙتے کمینہ، او تے نہ کھس۔ حق سچ دی آ ݙسے کون تیکوں، کوئی ڳالھ انصاف دی بھاݨی نئیں۔ جئیں پتر کھݙالے ہن تیݙے، پردیسݨ او نوکراݨی نئیں۔ حقدار دا نشتر حق مارئی، تئیں دھی دی قدر سنڄاݨی نئیں۔ منہ ٻدھ تے جن تے ٹور ݙتئی، دھی ہئی گگدام الاݨی نئیں۔ ہک نئیں کئی واقعے ݙٹھن علامہ صاحب، ست پتراں دا پیو ہے لیکن ٹکر دا گرانہہ نیاݨی دھی دے گھر ٻیٹھا کھاندے۔ ست نوہریں گھر اچ ہن، لیکن ٹکر دے گرانہہ واسطے بھیݨ دے در تے ڳیا ٻیٹھے ٻڈھڑا۔ پتریں وچ وفا پیا ݙیہدئیں، جس کوں نبی پاک دی پاک ذات نے رحمت دا لقب ݙتے، دھی رحمت ہے، اچا آکھو دھی۔ اے جیڑھے نبی دا کلمہ پڑھے، ہوں نبی دا ارشاد ہے۔ افسوس ہے تیݙے فیصلے تے، ایہا سوچ سچیندیں مر نہ پیا۔ جیڑھی لڑدی ہئی تیݙے حق سانگے، ہوندا حق مرڑیندیں مر نہ پیا۔ تے جݙاں وارا آئے جائیداد کیتے، ونڈ تول کریندیں مر نہ پیا۔ حیران آں نشتر ہیں شے تے، دھی موئی لکھویندیں مر نہ پیا۔ سچ ݙس آدم انصاف کریں، تیکوں رب جوڑیا بیکار تاں نئیں۔ ونڄے جے تک ونڄ کائنات کوں پھر، اسمان کوں چیر دیوار تاں نئیں۔ اے سوچ دعائیں کیوں رد ہن، ناجائز تیݙی گفتار تاں نئیں۔ جیڑھا منظر لقمہ پیٹ اچ ڳئے، خود فیصلہ کر مردار تاں نئیں۔ لوک ایویں ݙسیندے بھئی شریعت نبی آہدی ہے کتا حرام ہے۔ لوک آہدن جو نبی دا دین آہدے جیڑھے ڈھانڈے تے چھری نہ پھرے، تکبیر نہ پڑھیجے، حرام ہے۔ لوک آہدن جو نبی دی شریعت آہدی ہے خنزیر حرام ہے۔ کیا نبی دی شریعت صرف خنزیر کوں حرام آکھے، صرف کتے دے گوشت کوں حرام آکھے، یا جیڑھے جناور تے چھری نہ پھرے، تکبیر نہ پڑھیجے، او حرام ہے؟ کھلے لفظ وچ محقق علی الاطلاق شاہ عبدالحق محدث دہلوی فرمایا، جیویں نبی دی شریعت کتے کوں حرام آکھے، ایویں سود دا گھدا ہویا ٻکرا وی کتے دی طرح حرام آکھے۔ او میاں اصغر صاحب ݙو مصرعے نعت شریف دے پڑھو چا، درود پاک پڑھو سارے حضرات۔